ڪڏهن نفرتن ۾ مليو سڪون، ڪڏهن محبتن روئاري ڇڏيو. درد آ يا تنهنجي طلب، جو ڀي آ، مسلسل آ. جيڪو مزو طلب ۾ آ نه، اهو حاصل ۾ ڪاٿي. پيار خوبصورت انسان سان ناهي ٿيندو، بلڪه جنهن سان پيار ٿي ويندو آهي، اهو اسان لاء خوبصورت ٿي ويندو آهي. اسان جي زندگي ۾ ڪي اهڙا به انسان ايندا آهن، جن کي اسان ڪيتري به عزت ڏيون، اهي اسان کي اوترو ئي ڪريل سمجهندا آهن. اگر ڳوڙهن جو ڪو رنگ هجي ها ته صبح جي وقت رنگين ويهاڻا سڀ جو راز کولي ڇڏن. ياد هن جي اڃا به ايندي آ. بري عادت آ، ڪاڏهون ويندي آ. محبت هڪ احساس آ ته جنهن سان ٿي وڃي بس اهو ئي خاص آ. مون کان پوء ڇا ڪندي؟ مون کان پوء ڇا ڪندي منهنجي نانء جي اداسي؟ توکان ڪجهه وٺڻ نه آيو آهيان، منهنجو مقصد فقط زيارت آ. اسان مطلبي ناهيون جو چاهڻ وارن کي ڌوڪو ڏيون، بس اسان کي سمجهڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي. هن جو آواز ٻڌي وٺان ته دل کي سڪون ملي ويندو آ. ڏسو ته منهنجي درد جو علاج ڪهڙو آهي، ڪهڙو آهي.